انچے دور زانا تو ناو سے بلے جودا وتی جواں کا گلے یار پشکپے اکرم ببو چراغے پا نامہ پرورے رجنا یا بلانکاں گلے یار پشکپے بلوچی زبان روجنا پیگری شاعر وجہ اکرم پرور سربازی 978 باغی پنجگور دوگ حیرآباد تسپا وجہ رحیم بخش لوگا ودی ویتا آیوتی بنداتی وانک چوتی میتگ پرائمری اسکول حاصل خان بازارہ دربرتگو 8ویں جماعت چا میڈل اسکول نوکاباد تسپا پاسکو تک کے مرچی باندھا ہائی اسکول ہے میٹرک چا ہائی اسکول خدا بادانہ و گریجویشن چا گورنمنٹ ڈگری کالج پنجگورہ سرجم کتگو ایم اے چا بلوچستان یونیورسٹی کوئٹہ آیا اکرم پرورا چا نو دربری دور زمانگاں گو علم و لفظاں کا حب واحق بیتا گا یوتی لفظاں کی سفر بندات سن 909 کتگ بنداتا یا اردو تاکو محتاک وانتگاں اردوہ نوشتہ کتب بلے 998 شہید کندیل واجہ پروفیسر سبا دشتریے راشونی و سکین پدا آیوتی دلگوش گوتی ماتی زبان بلوچیا گوگر کتب اکرم پرورے بازیں شعر نوشتاک میں بلوچی تاک محتاکاں چاپ شنگ بیتگاں بازیں گشندہ آئی شعر دستوں وشگوٹیا الہان کتگا اکرم پرورے سہ شعرانی کتاب و یک سفر نامگانی وانگیے پا چاپ شنگ بیگ خاطرہ تیار جرید کے